ہک موقع میݙے مدنی سئیں تشریف فرما ہن، حضور دا ہک دیوانہ ہے، جیندا ناں ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اے او خوش قسمت صحابی ہے، جیندا شمار اصحاب صفہ دے اندر ہے۔ سئیں صحابہ تاں سارے شانے والے ہن، لیکن انہاں دی کیا ڈیوٹی ہے؟ فرمائے نے کئی صحابی زراعت کریندا ہا، کئی ملازمت کریندا ہا، کوئی محنت کریندا ہا۔ اصحاب صفہ والا ٹولہ ہر ویلے مٹھے محمد دی زیارت کریندا ہا۔ فرمائے نے ہک موقع حضور ٻیٹھن، ابو ہریرہ حضور سئیں کنے جݙاں آئے، نیر واہندے آئن، روندا ہویا حاضر تھئے۔ فرمائے نے ابو ہریرہ، یا تاں وینا ہا، یا میں محمد کوں ہنجوں ݙکھاوینا ہا۔ او یارا، آیا میں کنے ٻیٹھیں، روندا کیوں ہئیں؟ ݙس وے کیہاں ݙکھ ہئی؟ ݙکھ ݙساوݨ تیݙے ذمے، تیݙا ݙکھ ونڄاوݨ میں محمد دے ذمے۔ سبحان اللہ۔ آہدے میݙا سوہݨا، ہکو ݙکھ ہے جیڑھا میݙے ہاں وچ گندوہے پڄائی ویندے، ہر ویلے میکوں روائی ویندے۔ فرمائے نے ݙسا کیوں کائنوی؟ میں کل دردیں دا درمل بݨ وینداں، جیندا کوئی نہ ہووے، میں محمد کوں ڳل لینداں۔ کائنوی پڑھیا قرآن کوں، آ پڑھ قرآن کوں، تازہ کر اپݨے ایمان کوں۔ عرشیں والا رب فرمیندے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ فرمیندے رب جݙاں میکوں بھڄوا چھوڑے، کائنات کیتے رحمت بݨا چھوڑے۔ میں محمد سارے جہان دے غم کھاوݨ والا، ہر ݙکھ دے ݙکھ مٹاوݨ والا، اپݨے پرائیں دے کم آوݨ والا۔ ابو ہریرہ، ہݨ نیر نہ وہا، ݙکھ میں محمد کوں سݨوا۔ رو تے آہدے کریما، میں تاں تیݙا کلمہ پڑھ گھدم، میں تاں مسلمان ہاں، تیں محمد تے قربان ہاں۔ سئیں میݙے سینے وچ تیں نبی دا عشق وافر ہے، روندا ہیں سانگے ہاں، اماں میݙی اڄݨ کافر ہے۔ سئیں جݙاں تیکوں تکینداں، جݙاں تیݙا دیدار کرینداں، ماہیا میں تاں ٹھر ٹھر وینداں، لیکن جݙاں وینداں گھر وچ، اماں ٻڈھڑی ٻیٹھی ہوندی ہے در وچ۔ سئیں میکوں تاں، میکوں تہاکوں وی غلط لیندی ہے۔ میݙا کریما، ابو ہریرہ ڄاݨدے، قرآن کوں سنڄاݨدے، تیݙا رب فرمیندے، ہک پاسوں پیو ماء ہووے، ٻئے پاسوں محمد مصطفیٰ ہووے، ول پیو ماء کوں گھلے جو چا، میݙے مٹھے محمد دی رضا گھلے جو چا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ میݙا کریما، میں پچھݨ آیاں، سئیں ہوواں تیݙے کلمے پڑھݨ آلا، کوئی تیݙے بارے غلط ڳالھ کرے تے برداشت کیویں کراں؟ سئیں جے میکوں موکل ݙیویں، میں تلوار چیساں، بھاویں ماء ہے میݙی، میں ٹکڑے کر سٹیساں۔ سئیں تیکوں غلط ٻولے، میں جیوݨ اصلوں نہ ݙیساں۔ صدقے ونڄاں مٹھے محمد دی عظمت توں، صدقے ونڄاں مدنی دے کرم توں۔ فرمائے نے ابو ہریرہ، خیال فرماویں، وے یارا تیݙی ماء ہے، وے تاں منڈے جتنی کڈھے، میں محمد مصطفیٰ کوں، تیکوں پارت پیا ݙینداں، کجھ نہ آکھیں اپݨی ماں کوں۔ ابو ہریرہ، پیو ماں دے وݙے حق ہوندے نی۔ اوئے مسلمانو، مدینے والا پیو ماں دیاں پارتاں ݙیندے، مسلمان کلمہ وی تلاوت کریندے، ول وی پیو ماں دا دل ودا ݙکھیندے۔ اڄ والا نینگر آہدے، میݙے کیتے پیو ماں کیا کمائے نے، کیا میݙے کیتے بچائے نے، ہݨ میں ٻاہر نکل ڳیاں۔